جەننەت ئاشىقلىرى يىقىلغان مەيدان. ئاپتورى: ئىبنى نۇھاس. تەرجىمە قىلغۇچى: ئەبۇ ئابدۇلبەسىر. كىرىش سۆز. شۈبھىسىزكى، بارلىق ھەمدۇسانالار ئاللاھقا خاستۇر. ئۇ زاتتىن ياردەم ۋە مەغپىرەت تىلەيمىز. نەپسىمىزنىڭ شەررىدىن ۋە ئەمەللىرىمىزنىڭ يامانلىقىدىن ئاللاھقا سېغىنىپ پاناھ تىلەيمىز. ئاللاھ ھىدايەت قىلغان كىشىنى ھېچكىم ئازدۇرالمايدۇ ۋە ئاللاھ ئازدۇرغان كىشىنى ھېچكىم ھىدايەت قىلالمايدۇ. گۇۋاھلىق بېرىمەنكى، بىر ئاللاھتىن باشقا ھېچ ئىلاھ يوقتۇر. ئۇ يەككە يېگانىدۇر. ئۇنىڭ ھېچ شېرىكى يوقتۇر. يەنە گۇۋاھلىق بېرىمەنكى، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاللاھنىڭ بەندىسى ۋە ئەلچىسىدۇر. ئىسلامنىڭ قۇۋۋىتى، تەۋھىدنىڭ قورغانى، ئۈممەتنىڭ سائادىتى بولغان ئاللاھ يولىدىكى جىھادنى تەرك ئەتكەنلىكى سەۋەبلىك، قۇرئانلىرى كۆيدۈرۈلگەن، پەيغەمبىرى مەسخىرە قىلىنغان، ئىپپەت-نومۇسلىرى دەپسەندە بولغان، غۇرۇرى سۇنغان، زېمىنلىرى تاجاۋۇز قىلىنغان بۈگۈنكى بۇ مەزلۇم ئىسلام ئۈممىتى ئەنە شۇ تارىخنىڭ نۇرانە بەتلىرىنى ئۆزىنىڭ ئىسسىق قانلىرى بىلەن يازغان، ئادالەت تۇغىنىڭ ئاللاھنىڭ زېمىنلىرىدا مەردانە لەپىلدىشى ئۈچۈن دىن يولىدىكى جاپا-مۇشەققەتنى لەززەت، ئاللاھ يولىدىكى شەھىدلىكنى غەلىبە سانىغان قەيسەر چەۋەنداز ئەجدادلىرى ئويناتقان قىلىچنى قايتا قولىغا ئېلىپ، جەڭگاھقا قاراپ ئات چاپتۇرۇشقا، سائادەت ئۇرۇقىنى كۇفر زۇلمى ئاستىدا ئېچىنىشلىق ئىڭراۋاتقان ھەر بىر تۇپراققا چېچىشقا نەقەدەر موھتاج-ھە؟ زۇلمەت قاراڭغۇلۇقىدا گاڭگىراپ قالغان بۇ ئىسلام ئۈممىتىگە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يول كۆرسىتىپ مۇنداق دەيدۇ: ئەگەر سىلەر جازانە تىجارەتلىرىگە بېرىلىپ، كالىنىڭ قۇيرۇقلىرىغا ئېسىلىپ، تېرىقچىلىق بىلەن مەشغۇل بولۇپ جىھادنى تاشلاپ قويساڭلار، ئاللاھ سىلەرگە خارلىقنى يۈكلەپ قويىدۇ. تاكى سىلەر دىنىڭلارغا قايتمىغۇچە، ئاللاھ ئۇ خارلىقنى سىلەرنىڭ ئۈستۈڭلاردىن كۆتۈرۈۋەتمەيدۇ. ئەللامە شەۋكانى رەھىمەھۇللا مۇنداق دەيدۇ: بۇ خارلىقنىڭ سەۋەبى، ئۇلار ئاللاھ يولىدىكى جىھادنى تاشلاپ قويغانلىق بولۇپ، جىھاد ئىسلامنىڭ ئىززىتى ۋە باشقا دىنلار ئۈستىدىن بولغان غەلىبىسى ئىدى. ئەمما ئۇلار ئىززەتكە سەۋەب بولىدىغان ئات مىنىشنىڭ ئورنىغا كالا-پادىلىرى بىلەن مەشغۇل بولۇشتى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ «دىنىڭلارغا قايتمىغۇچە» دېگەن سۆزىدە يېتەرلىك ئاگاھلاندۇرۇش بار بولۇپ، ۋاھالەنكى، جىھادنى تەرك ئېتىش دىندىن يىراقلاشقانلىق بولاتتى. ئەللامە ئىبنى قەييىم ھەم جىھادنىڭ مەنپەئەتىنى قىسمەن بايان قىلىپ مۇنداق دەيدۇ: جىھادنىڭ غەم-قايغۇلارنى كەتكۈزۈشى ھەر بىر ۋىجدانلىق ئادەمگە مەلۇم. چۈنكى ئىنسان قاچانكى باتىل تاجاۋۇزچىنىڭ زۇلۇمى ۋە تاجاۋۇزىغا جاۋاب قايتۇرمىسا، ئۇنىڭ غەم-قايغۇسى، جاپا-مۇشەققىتى ۋە ئەندىشىسى كۈچىيىشكە باشلايدۇ. ئەگەر ئۇنىڭغا قارشى جىھاد قىلسا، ئاللاھ تائالا ئۇ غەم-قايغۇلارنىڭ ئورنىغا خۇشاللىق، جاسارەت ۋە كۈچ-قۇۋۋەتنى ئالماشتۇرۇپ بېرىدۇ. شۇنىڭ ئۈچۈن قەلب ئاجىزلىقى ۋە غەم-قايغۇنى كەتكۈزۈشتە جىھادتىنمۇ ياخشى ئەمەل يوق. ئىسلام قۇۋۋىتى ۋە مۇسۇلمانلار ئىززىتىنىڭ جىھادسىز بەرپا بولمايدىغانلىقىغا ئۆز قەلىمى ۋە قىلىچى بىلەن دەۋەت قىلغان ئىمام، ئالىم، مۇجاھىد، شەھىد ئەھمەد ئىبنى ئىبراھىم دەمەشقى رەھىمەھۇللا ئۇشبۇ قىممەتلىك كىتاب، يەنى جەننەت ئاشىقلىرى يىقىلغان مەيداننى موڭغۇللار ۋە ئەھلى سەلىب قوشۇنىغا قارشى جىھادتىن ئولتۇرۇۋالغان مۇسۇلمانلارنى جىھادقا چاقىرىش ۋە ئۇلارنىڭ جىھادتىكى ھىممىتىنى ئاشۇرۇش ئۈچۈن ھىجرىيە 812-يىلى يېزىپ چىققان بولۇپ، شەيخنىڭ بۇ كىتابنى ئۆز قەلىمى ۋە قېنى بەدىلىگە پۈتكەنلىكى بۇ كىتابقا ئۆزگىچە قۇۋۋەت ۋە تەسىر كۈچى بېغىشلىغان. ئۆز ھاياتىنى ئىلىم، جىھاد ۋە دەۋەت بىلەن ئۆتكۈزگەن ئالىم، مۇجاھىد، مۇرابىت ئىبنى نۇھاس ھىجرىيە 8-ئەسىرنىڭ كېيىنكى يېرىمى ۋە 9-ئەسىرنىڭ باشلىرىدا ياشىغان بولۇپ، شۇ دەۋرنىڭ كۆزگە كۆرۈنگەن مەشھۇر ئالىملىرىدىن ئىدى. ئۇ ھەدىس ۋە فىقىھدا ئالىم، جىھاد ۋە رىباتتا سابىت، سۈننەتپەرەس، ياخشىلىققا ئالدۇرغۇچى، ئىلىم ئۆگىنىش ۋە ئۆگىتىش، كىشىلەرگە نەسىھەت قىلىش ۋە جىھادقا دەۋەت قىلىشقا ھېرىسمەن، كەمتەر، كىبىردىن يىراق، نام-شۆھرەتتىن ئۆزىنى قاچۇرىدىغان، نامسىز ياشاشقا تىرىشىدىغان كىشى ئىدى. ئۇ ھەققىدە ئىبنى ھەجەر مۇنداق دېگەن: ئىبنى نۇھاس دىميات رىباتلىرى ۋە جىھادلىرىنى ئۆزىگە لازىم تۇتقان كاتتا پەزىلەتلىك كىشى ئىدى. ئىبنى ئەمماد ھەنبەلى مۇنداق دېگەن: ئۇ شەيخ، ئىمام، ئەللامە، نەمۇنە ۋە ئۈلگە ئىدى. تارىخشۇناس سەخاۋى مۇنداق دېگەن: ئىبنى نۇھاس مىراس ئىلمىگە پىششىق، ماتېماتىكا ئىلمىدە كامالەتكە يەتكەن، گېئومېترىيە ئىلمىدە ئىقتىدارلىق، دىندا پەقىھ، ياخشىلىققا ئالدۇرغۇچى، نام-شۆھرەتتىن يىراق كىشى ئىدى. كىبىردىن ئۆزىنى شۇنچىلىك قاچۇراتتىكى، ئۇنى تونۇمايدىغان كىشىلەر ئۇنى ئادەتتىكى بىر كىشى دەپ ئويلاپ قالاتتى. تاكى شەھىد قىلىنغانغا قەدەر رىبات ۋە جىھادنى لازىم تۇتقان ئىدى. شەيخ شاھادەتنى تولىمۇ ئارزۇ قىلاتتى ۋە ئاللاھ تائالادىن ئۇنىڭغا شەھىدلىكنى رىزىق قىلىپ بېرىشنى سورايتتى. زەركەلى مۇنداق دېگەن: ئۇ ھەممەيلەننىڭ رازىلىقىغا ئېرىشكەن پەزىلەتلىك، مۇجاھىد، شافىئىي مەزھىپىنىڭ فەقىھلىرىدىن ئىدى. ئەھلى سەلەپ قوشۇنى بىلەن بولغان تاينە دېگەن جەڭدە پەقەت ئالغا ئىلگىرىلىگەن، كەينىنى قىلمىغان ھالدا ئۇرۇشۇپ شېھىت قىلىنغان ئىدى. ئۇ دىميات ئەھلىنىڭ سەلىبىيلەرگە قارشى ئېلىپ بارغان جىھادىدا قوماندانلىق قىلغان. 814-يىلى دىمياتقا يېقىن جايدا يۈز بەرگەن تاينە دېگەن جەڭدە ئاللاھ تائالا ئۇ كىشىنىڭ جىھادىي ھاياتىنى شېھىتلىك بىلەن ئاخىرلاشتۇرۇپ، ئۆزىگە شاھادەت بىلەن ئۇچراشتۇرغان. ئاللاھ تائالا ئۇ كىشىنىڭ شاھادىتىنى قوبۇل قىلسۇن. شەيخنىڭ شېھىت بولۇشتىن بۇرۇن يېزىپ پۈتتۈرگەن بۇ كىتابنىڭ ئۈممەت ئىچىدە كەڭ ئالقىشقا ۋە ياخشى باھاغا ئېرىشىشىگە ھەمدە ئىسلام ئۈممىتىنىڭ ئۇنىڭدىن مەنپەئەتلىنىشىگە ئاللاھ تائالا نېسىپ قىلدى. ئۆلىمالار بۇ كىتابنىڭ تارىختىن بۇيانقى جىھاد ھەققىدىكى كىتابلار ئىچىدىكى ئەڭ ئەۋزەل كىتاب ئىكەنلىكىگە بىرلىككە كەلگەن ھەمدە جىھاد ھەققىدە تۈزۈلگەن كىتابلار ئىچىدە ئەڭ ياخشى جەملەنگەن، مەنپەئەتلىرى ناھايىتى مول بولغان كىتاب دەپ يۇقىرى باھا بەرگەن. لېكىن ئەسلى كىتابتا ھەدىس ۋە ئەسەرلەرنىڭ راۋىيلىرى ۋە تەتقىقات مەزمۇنلىرى كۆپ بولغانلىقى ئۈچۈن، دوكتور سىلاھ ئابدۇلفەتتاھ ئەل خالىدى كىتابنىڭ ئەسلىدىكى نۇسخىسى ۋە باشقا ئالىملارنىڭ تەكشۈرۈپ چىققان نۇسخىلىرىغا ئاساسەن، بۇ كىتابنى قايتىدىن تەھرىرلەپ ۋە رەتلەپ چىققان. بىزمۇ ھەم ئوقۇرمەن قېرىنداشلىرىمىزغا يەڭگىل بولۇشى ئۈچۈن مۇشۇ نۇسخىنى تەرجىمە قىلدۇق. شۇنداقلا قېرىنداشلىرىمىزغا بولغان مەنپەئەتىنىڭ تېخىمۇ كۆپ بولۇشى ۋە كىتاب تەرجىمىسىنىڭ قىممىتىنىڭ تېخىمۇ يۇقىرى بولۇشى ئۈچۈن ئەسلى كىتابقا تەڭ مۇراجىئەت قىلىپ ماڭدۇق. ھەمدە بۇخارىي ۋە مۇسلىمدىن باشقا ھەدىس توپلاملىرىدىكى ھەدىس ۋە ئەسەرلەرگە نىسبەتەن ئەلبانى، ئىبنى ھەجەر، شۇئەيب ئەرنائۇت ۋە باشقا مۇھەددىسلەرنىڭ باھاسىنى گەرچە ئەسلى ئەرەبچە كىتابتا بولمىسىمۇ، ئىزدىنىش ئارقىلىق يېزىپ قويدۇق. ئەمما بۇ مۇھەددىسلەر تەكشۈرۈش ئېلىپ بارمىغان، پەقەت رىۋايەت قىلغۇچىلارنىڭ ھەدىس توپلاملىرىدىلا خاتىرىلەنگەن ھەدىس ۋە ئەسەرلەر بولۇپ قالسا، كىمنىڭ رىۋايەت قىلغانلىقى ۋە كىمنىڭ توپلىغانلىقىنى يېزىپ قويۇش بىلەنلا كۇپايىلەندۇق. ئاخىرىدا ئاللاھ تائالادىن پەقەت ئۆزىنىڭ رازىلىقى ئۈچۈنلا قىلغان بۇ خىزمىتىمىزنى قوبۇل قىلىشىنى، ئۇشبۇ كىتابنى ئوقۇرمەن قېرىنداشلىرىمىز ئۈچۈن مەنپەئەتلىك قىلىپ بېرىشنى، مۇجاھىدلىرىمىزنىڭ جىھادقا بولغان ئىخلاسى، ھىممىتى، رىغبىتى ۋە ھېرىسمەنلىكىنىڭ تېخىمۇ زىيادە بولۇشى، جىھادتىن ئولتۇرۇپ قالغان قېرىنداشلىرىمىزنىڭ جىھاد كارۋىنىغا يېتىۋېلىشىغا سەۋەب قىلىپ بېرىشىنى تىلەيمىز.